سرکار ءَ I am F ءِ شرطانی ردا منی بجٹ تیار۔ سرکار ءِ جوڑ کتگیں منی بجٹ ءَ 360 ارب کلدار ءِ نوکیں ٹیکس جنگ باں۔ منی بجٹ ءِ مسودہ قانون ءِ وزارت ءَ دیم دئیگ بوتگ۔ منی بجٹ ءَ امپورٹڈ لگژری چیزانی سرا کسٹم ڈیوٹی گیش کنگ بی۔ امپورٹڈ میک اپ ءِ سامان، امپورٹڈ گد ءُ پچ، کوش ءُ پرفیومز ءَ ہوار بازیں چیزانی گران کنگ ءِ شور دئیگ بوتگ۔ ریلوے بنجاہی وزیر اعظم سواتی ءَ الیکشن ءِ سرا جتگیں الزامانی معاملہ ءِ سرا نبشتہی معافی لوٹتگ۔ الیکشن کمیشن ءِ سئے باسکی بینچ ءَ الیکشن کمیشن ءِ سرا جتگیں کیس ءَ ریلوے بنجاہی وزیر اعظم سواتی شوکاز نوٹس داتگ۔ بینچ ءِ بیرسٹر علی ظفر ءَ چہ جست کتگ کہ اعظم سواتی کجا ایں؟ آئی ءَ گوشتگ، اعظم سواتی ادا نہ انت، پمیشکا ما پیش بوتگاں، آئی ءَ استثناء ءِ درخواست داتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ کرپٹ مافیا ءُ پاکستان یکجاہ بوت نہ کناں۔ سودی نظام انگت ءَ است انت، پی ڈی ایم ءُ پیپلز پارٹی ءِ بیان ہشکیں بٹاکاں۔ سرکاری جہگیر ہم ہواراں، روچ پہ روچ گران نہادی گیش بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ زند عذاب ایں۔ ڈالر راجدپتر ءِ برزتریں سطح ءَ سر، انٹر بینک مارکیٹ ءَ 1 ڈالر 176 کلدار 90 پیسہ بہا بوگ ءَ ایں۔ بیپاری ہفتگ ءِ گڈی روچ ءَ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ ڈالر 48 پیسہ ءِ گیشی ءَ چہ 176 کلدار 90 پیسہ بہا بوگ ءَ ایں۔ بیلہ شہر تجاوزات ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ، انتظامیہ تجاوزات مافیا ءِ دیما بے بس ایں۔ بیلہ شہر ءِ دگانی سرا تجاوزات ءِ سبب ءَ مہلوک ءِ واستہ پیدل روگ ہم جنجال جوڑ بوتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ اپوزیشن ءِ پارلیمان ءِ قومی سلامتی کمیٹی میٹنگ ءِ بائیکاٹ ءَ افسوز ایں۔ ہفت دہکانی تہا اولی بر کجام ہم سرکار ءَ وتی سیکورٹی پالیسی ءَ پارلیمان ءَ پیش کنگ ءَ ایں۔ اے سیاسی معاملہ نہ ایں بلکہ قومی سلامتی ءِ معاملہ ایں۔ اپوزیشن وتی فیصلہ ءِ سرا یکبرے پدا چمشانک بہ دنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ، اوورسیز پاکستانی ملک ءِ گران بہائیں مڈی انت، کمیونٹی ویلفیئر اتاشیانی نظام ءَ گہتر کنگ ءِ ضرورت ایں۔ مزن وزیر ءَ گوں معاون خصوصی سمندر پار پاکستانی ایوب خان افریدی ءَ گند ءُ نند۔ اسپین ءَ گوں دوہری شہریت ءِ معاملہ، پاکستانی نژاد ابید کارڈ ءَ ویزا دئیگ ءِ بابت ءَ گپ ءُ تران۔ سپریم کورٹ ءَ سندھ اسمبلی اسپیکر آغا سراج درانی ءِ ہلاف ءَ آمدن ءَ چہ گیش اثاثہ جات ءِ کیس ءِ گوشدارگ۔ آمید گس ءَ سراج درانی نیب ءِ دیما سرنڈر کنگ ءِ فرمان داتگ ءُ گوشتگ، آغا سراج درانی ساری ءَ سندھ ہائی کورٹ ءِ فرمان ءِ سرا عمل بہ کن۔ پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ، حکومت 600 ارب کلدار ءِ منی منی بجٹ بمب دور دیگ ءَ ایں۔ پاکستان پرچا I am F ءِ ڈکٹیشن ءِ سرا چلگ ءَ ایں؟ ایڈجسٹمنٹ، ہرچ ءُ درچ ءُ کاٹ کوٹ ءُ ٹیکس چھوٹ ءِ کمی ءِ سبب ءَ بے روزگاری ءُ افراط زر گیش بیت۔ مہلوک ءَ دیمترا گیش مشکلانی دیمپانی کنگ کپیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ کمی آہانی۔ کرونا وائرس ءِ کیسانی کمی ءَ پد نوں بیماریانی رد ہم کم بوتگ۔ National command and operation centre ءِ رد ءَ گوستگیں 24 کلاکانی تہا ملک ءَ 391 کیسز رپورٹ ءُ ہشت مردم بیران بوتگ۔ ڈالر راجدپتر ءِ برزتریں حد ءَ سر، انٹر بینک ءَ 1 ڈالر ءِ نہاد 176 کلدار 90 پیسہ ءَ سر بوتگ۔ دومی نیمگ ءَ اسٹاک مارکیٹ ءَ مندی ءِ رجحان، 100 انڈیکس ءَ 238 پوائنٹس ءِ کمی ءَ 43,557 پوائنٹس ءَ سر۔